طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر على هداية. ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم بىزگە ھەر زامانقىغا ئوخشاش قىممەتلىك نەسىھەتلەرنى قىلىپ بەرمەكچى. قېنى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. بىز ئاساسلىق تېما بۈگۈن توختالماقچى بولغان مائىدە سۈرىسىنىڭكى 54-ئايەت، بىر ئايەتنىڭ قىسقىچە تەرجىمىسى ۋە مەزمۇنى ھەققىدە توختىلىمىز. بىز ما تېمىغا كىرىشتىن بۇرۇن قېرىنداشلارغا ئىككى مەسىلىنى بىراز ئىزاھلاپ ئۆتمەكچى. بىرى، بىز بۈگۈن ما سورۇنغا جەم بولدۇق. بىز قايسى ھالەتتە ئولتۇرۇۋاتىمىز؟ قانداق بىر شەرەپ بىزگە ئاللا تەرەپتىن نائىل بولۇۋاتىدۇ؟ بۇنى بىلىشىمىز لازىم. قېرىنداشلار ئەتىگەن كەچكىچە ئىشلىگەن بولسىمۇ، چارچاش قارىماي قېرىنداشلار بىلەن دىدار كۆرۈشىمىز، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ مەزمۇنىدىن خەۋەردار بولىمىز. ئۆزئارا قېرىنداشلار بىلەن ئۇخۇۋەتنى كۈچەيتىمىز دېگەن مەقسەتتە ما ئورۇنغا جەم بولدۇق. قېرىنداشلار شۇ كۈتكەن بويىچە ئۆزئارا ئۇچرىشىش، پىكىرلىشىش، سالاملىشىش ۋە ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ مەزمۇنىنى مۇزاكىرىلىشىشتىن ئىبارەت زىكىر ما سورۇندا ئىجرا بولۇۋاتىدۇ شۇ. قېرىنداشلارنىڭ ھەممەيلەننىڭ خەۋىرى بار. پەيغەمبىرىمىز بىر ھەدىستە خەۋەر بېرىپ، ھەر قانداق بىر جامائەت ئاللانىڭ زىكرى ئۈچۈن بىر ئورۇنغا توپلانسا، تا شۇ توپلانغان ئورۇندىن قايتقانغا قەدەر بۇلارنى ئاللانىڭ پەرىشتىلىرى ئەتراپتىن قورشاپ تۇرىدۇ دەيلىك. مانداق بىر شەرەپنىڭ ئىچىدە. ئاللا ئۆزىنىڭ پەرىشتىلىرىگە، مېنىڭ ما بەندىلىرىم قاراڭلار، مېنىڭ رىزالىقىمنى ئىزدەپ، مېنىڭ زىكرىم ئۈچۈن بىر ئورۇنغا توپلاندى بۇلار، بىر ئورۇنغا جەم بولدى دەپ، ئۆزىنىڭ ئەتراپىدىكى پەرىشتىلەرگە بۇنى نامايان قىلىدۇ، كۆرگەزمە قىلىدۇ. بۇلارغا داۋاملىق ئاللانىڭ رەھمىتى يېغىپ تۇرىدۇ دەيلىك. بىز ئەلھەمدۇلىللا مانداق بىر شەرەپنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. بىز ئۆزىمىزنىڭكى قىلىۋاتقان ھەر بىر ئىشىمىز، ھەر بىر پائالىيەتنىڭ ماھىيىتى، خاراكتېرىنى ياخشى چۈشىنىپ، ئۇنىڭ قەدرىگە يېتىش لازىم. ئىنشائاللا بىز ئاللانىڭكى ئالاھىدە رەھمىتىگە نازىل بولۇپ، بىز رەھمىتىگە ئېرىشىپ، پەرىشتىلەرنىڭكى ئالقىشى، قارشى ئېلىشىغا ئېرىشىۋاتىمىز دېگەن ھېسسىيات تۇتساق بولىدۇ. قوشۇمچە ئىككىنچى بىر مەسىلە، يۇقىرىدا بۇرادىرىمىز ئابدۇقادىر ئاكام توختىلىپ كېلىپ، بىزگە ھېلىقى مۇھىم بىر مەزمۇننى ئەسلىتىپ ئۆتتى. بۇ مەزمۇندا ئاساسەن ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى، ھەر بىر مۇئمىن مۇۋەھھىدنىڭكى خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ئىبارەت مۇشۇ زوراۋان كۈچكە قارىتا قەتئىي مۇھەببەت، نەپرىتىنىڭ ئېنىق بولۇشى، دۈشمەننى قەتئىي دۈشمەن دەپ تونۇش، بۇنىڭغا قارىتا پۈتۈن ۋۇجۇدى بىلەن قارشى تۇرۇپ، بۇ زالىمدىن قۇتۇلۇشتىن ئىبارەت مۇشۇ مەزمۇنغا گەپنى مەركەزلەشتۈرگەن بولدى. ئەمدى بۇ گەپنى ئابدۇقادىر ئاكامنىڭ مەقسىتى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى مۇئمىن، مۇۋەھھىد بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ دۈشمەنگە قارشى مەيدانىنى مۇستەھكەملەپ، قولدىن كېلىشىچە ھەرىكەت قىلىپ، مۇشۇ زالىم تاجاۋۇزچىدىن قۇتۇلۇش ئارقىلىق ئادالىتى ئىلاھىيە تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. قادىر ئاكامنىڭ سۆزىنىڭ مەقسىتى بۇ. ئانا گەپنى ئىجمالىي ئاڭلاپ، ئابدۇقادىر ئاكا مىللەتچى ئىكەن ئۇ، دىن توغرىسىدا گەپ قىلماي، ھەممىسى پەقەت ئۇيغۇر مىللىتى خىتاي دەپلا بۇنى دەپتۇ، دەپ ماۋۇ بويىچە بۇنى بۇرمىلاپ چۈشىنىپ، بۇنى مىللەتچىلىككە يۈكلەپ تۇرۇپ، پىتنە قىلىشقا بولمايدۇ، قېرىنداشلار. قادىر ئاكام بىر مۇئمىن، مۇۋەھھىد بولۇش سۈپىتى بىلەن نەچچە ئورۇندا تەكرار جىھاد كەلىمىسىنى ئاغزىغا ئالدى. شۇ جىھاد كەلىمىسىنى ئاغزىغا ئالغانلىقى، خىتايغا قارشى مۇشۇ ھەرىكەت ئىلاھىي كەلىمەتۇللا مەقسەت قىلىنغان ئادالىتى ئىلاھىينىڭ تەجەللىسى ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتقان بىر ھەرىكەت بۇ دېمەكچى. بۇ مىللەتچىلىك ئەمەس، ئۆز ئەينى ئىسلامچىلىق. ئىسلامنىڭ پىرىنسىپى، ھەر بىر شەخس، ھەر بىر قەۋم، ھەر بىر رايوننىڭ خەلقى ئۆز خەلقى ئۈچۈن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسى بويىچە پايدىلىق ئىش قىلىش، ئۆزىنىڭ خەلقىنىڭ زۇلۇمدىن قۇتۇلۇش، ھەقىقىي بەختكە ئېرىشىش ئۈچۈن خىزمەت قىلىشى زادى ئىسلامىي تەلەپ، ئىلاھىي پىرىنسىپتىن ئىبارەت. ما مەسىلىگە كەلگەندە بىز بۇنى ئاڭلىق قاراش لازىم. ئەمدى بىز ئۆزىمىزنىڭكى ئاساسلىق تېمىغا كېلىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. بۇ مائىدە سۈرىسىنىڭ 54-ئايىتى. پەقەت بۈگۈن مۇشۇ ئايەتنىڭكى مەزمۇنى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. ئايەتنىڭ تەرجىمىسىنى قىسقىچە دەپ ئۆتىمىز ئەڭ ئاۋۋال. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ بېشىدا دەيدۇ، يا أيها آمنوا. ئايەتتە ئاللا بىۋاسىتە مۇئمىنلارغا خىتاب قىلىۋاتىدۇ. ئىماندىن ئىبارەت بۇ شەرەپكە بىلەن مۇشەررەپ بولغان، بۇ ئەڭ كاتتا نېمەتتىن بەھرىمەن بولاۋاتقان ئەي كىشىلەر، سىلىنىڭ ئىچىڭلىدىن قانداق بىر كىشى ئۆزىنىڭ ئېتىقاد قىلىۋاتقان بۇ مۇقەددەس دىندىن قايتىۋالسا، دىندىن يېنىلىپ قېلىپ قالسا، ئۇ دىندىن قايتىۋېلىش بىلەن ئۇ ئاللاغا ھېچقانداق زەرەر يەتكۈزەلمەيدۇ دەيدۇ. ئاللا ئۇنىڭ ئورنىغا شۇنداق بىر قەۋمنى بارلىققا كەلتۈردىكى، بۇ قەۋمنى ئاللا ياخشى دوست تۇتىدۇ دەيدۇ. ئۇلارنى ئاللا دوست تۇتىدۇ. ئۇلارمۇ ئاللانى دوست تۇتىدۇ. ئاللا بۇلارنى، بۇلار ئاللانى دوست تۇتقان مانداق بىر قەۋمنى بارلىققا كەلتۈردى. بۇ قەۋمنىڭ ئىككىنچى سۈپىتى شۇكى، مۇئمىنلارنىڭ ئالدىدا ناھايىتى كەمتەر، ئاددىي-ساددىي تۇرىدۇ بۇلار. أذلة على المؤمنين دەيدۇ. مۇئمىن ناھايىتى كەمتەرلىك بىلەن ئاددىي-ساددىي قىياپەتتە تۇرىدۇ. أعزة على الكافرين. كاپىرلارغا نىسبەتەن ئۆزىنىڭ ئىنسانىي غۇرۇرى، ئىززىتى، شەرىپى بىلەن تۇرىدۇ بۇلار. بۇلارنىڭ يەنە بىر سۈپىتى شۇكى، ئاللا يولىدا جىھاد قىلىدۇ. ۋە شۇنىڭ بىلەن بىرگە بۇ قىلىۋاتقان خىزمىتى ھەققىدە ھېچقانداق بىر مالامەت قىلغۇچىنىڭ مالامىتىدىن قورقمايدۇ دەيدۇ. مالامەتتىن قورقمايدۇ. مانا بۇ ئاللانىڭ پەزلى. ئاللا بۇ پەزلىنى خالىغان كىشىگە ئاتا قىلىدۇ. ھەممە ئادەمگە بۇ شەرەپ نېسىپ بولاۋەرمەيدۇ. لېكىن ئاللانىڭكى رەھمى شەپقىتى، پەزلى ئېھسانى ناھايىتى كەڭرى. ئاللا ھەر قانداق نەرسىنى بىلىپ تۇرىدۇ. كىمنىڭ بۇ شەرەپكە لايىق ئىكەنلىكىنى ئاللا ناھايىتى ياخشى بىلىدۇ دەيدۇ. بۇ ئايەت پەقەتلا بىر ئايەت، بىر قانچە جۈملىدىن تەركىب تېپىقلىق. مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىدا بىزگە نېمىگە تەرغىب، تەشەببۇس قىلماقچى ئاللا؟ بىز بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. بۇ ئايەتتىكى ئاساسلىق مەزمۇن، يۇقىرى تەرجىمىسىدە قىسقىچە دەپ قايتا تەكرارلىمايمىز. بۇ مۇقەددەس دىنغا ئېتىقاد قىلغان، مۇشۇ دىننىڭ ياشاۋاتقان ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزى ئەقىدە قىلىۋاتقان بۇ دىننىڭ قەدرىنى بىلىشى، بۇ دىندا قەتئىي مۇستەھكەم تۇرۇشى لازىم دېمەكچى. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ دىنغا ئەقىدە قىلغان ئىنساننىڭ ئىچىدىن قىسمەن دىندىن يېنىلىۋاتقان ئادەمنىڭمۇ چىقىشى ئۇ مۇھەققەق دېمەكچى. دىندىن يېنىلىۋاتقانلار كۆرۈلىدۇ بۇ. ئەمما بۇ دىندىن يېنىلىۋاتقانلار كۆرۈنگەن بولسىمۇ، ئۇنىڭ ئورنىغا ئاللا تائالا ئۇ مەلۇم شەخسنىڭ دىندىن قايتىۋېلىشى، دىندىن يېنىپ كېتىشى بىلەن ئاللانىڭ دىنى توختاپ قالمايدۇ دەيدۇ. ئۇنىڭغا ئاللا شۇنداق بىر قەۋمنى ئۇلارنىڭ ئورنىغا ئىزباسار قىلىپ كەلتۈردىكى، بۇ قەۋمنىڭ بىرىنچى سۈپىتى، ئاللا ياخشى كۆرىدىغان قەۋم بۇ دەيدۇ. ئاللا ياخشى كۆرىدۇ بۇلارنى، بۇلارمۇ ئاللانى ياخشى كۆرىدۇ. بۇلارنى ئاللا ياخشى كۆرىدىغان، ئاللا بۇلارنى ياخشى كۆرىدىغان. مانداق بىر قەۋم. ئىككىنچىدىن، أذلة على المؤمنين. ئۈچىنچىدىن، أعزة على الكافرين. أعزة على الكافرين. تۆتىنچىدىن، يجاهدون في سبيل الله. بىز مۇشۇ ئاللا ياخشى كۆرىدىغان قەۋم بولۇش ھەر بىرسىمىزنىڭ ئارزۇيىمىز. قانداق قىلساق، بىزنى ئاللا ياخشى كۆرىدىغان، بىز ئاللانى ياخشى كۆرىدىغان مانداق قەۋمنىڭ قاتارىدىن بولامىز دەپ ھەممىمىزنىڭ ئارزۇيىمىز بۇ. سېنى ئاللانىڭ ياخشى كۆرگەنلىكى، سەن ھەر قانداق نەرسىگە بولغان مۇھەببىتىڭدىن ئاللاغا بولغان مۇھەببەت ئالدىنقى ئورۇندا تۇرۇپ، ئاللانى ياخشى كۆرىدىغان سەۋىيەگە يېتىشىڭ، مانا بۇ ئىنسانىيەتتە ئەڭ چوڭ بەختتىن ئىبارەت. ھەممىمىزنىڭ ئارزۇيىمىز بۇ. شۇ ئايەتتە ھېلىقى بىزگە بېرىۋاتقان بىرىنچى دەرس، ھەقىقىي نىجاتلىققا ئېرىشىدىغان مۇئمىن بولۇش ئۈچۈن سىزنى ئاللا ياخشى كۆرىدىغان، سىز ھەم ئاللانى ياخشى كۆرىدىغان مۇنداق كىشىلەرنىڭ قاتارىدىن بولۇشىڭىز لازىم دەيدۇ. ئەمدى قانداق قانداق ئىشنى قىلغان ئادەمنى ئاللانىڭ ياخشى كۆرىدىغانلىقى ھەققىدە نۇرغۇن ئايەتلەردە، ھەدىستە بېشارەت بېرىدۇ. خۇلاسىلەپ ئېيتقاندا، ئاللا ياخشى كۆرىدىغان سەۋىيەگە يېتىش ئۈچۈن ئاللانىڭ بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈش، ئاللانىڭ چەكلىمىلىرىدىن تامامەن قول يىغىش. ئاللانىڭ بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈش، ئاللانىڭ چەكلىمىلىرىدىن تامامەن قول ئۈزۈش، ئاللانىڭ ياخشى كۆرۈشىگە بەندىنى سازاۋەر قىلىدىغان بىرىنچى ئامىل بۇ. شۇنداق بولغاندا، بۇ كىشى ھەم ئۆزۈم تەبىئىي ھالەتتە ئۆزۈم ئاللانى ياخشى كۆرىدۇ دەيدۇ. قەلبىدە ھەر قانداق نەرسىگە بولغان مۇھەببەتتىن ئاللاغا بولغان مۇھەببەت ئالدىنقى ئورۇندا تۇرۇشى لازىم. مەسىلەن، مۇشۇ مەسىلە ھەققىدە نەمۇنە شەكىلدە پەيغەمبىرىمىزنىڭ بۇ ھەدىسى دەپ ئۆتىمىز. ھەزرىتى ئۆمەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇھەببەت، نەپرەت ئەسلىدە سۆزلەپ كېلىپ، ھەر قانداق نەرسىگە بولغان مۇھەببىتىڭدىن ئاللانىڭ پەيغەمبىرىگە بولغان مۇھەببىتىڭ ئارتۇق بولۇشى لازىم دەيلىك. ھەزرىتى ئۆمەر، يا رەسۇل، مەن تەسەۋۋۇر قىلىپ باقسام، ھەر قانداق نەرسىگە بولغان مۇھەببەتتىن ئاللانىڭ پەيغەمبىرىگە بولغان مۇھەببىتىم ئارتۇقكەن، ئەمما مېنىڭ ئۆزەمنىڭ جېنىمغا بولغان مۇھەببىتىم ئۇنىڭدىن ئارتۇقراقكەن، يا رەسۇلاللا، دەيلىك. مېنىڭ ئۆز نەپسىم، ئۆز جېنىمدىن باشقا ھەر قانداق نەرسىگە بولغان مۇھەببەتتىن ئاللانىڭ پەيغەمبىرىگە بولغان مۇھەببىتىم كۈچلۈككەن، بۇنى ھېس قىلدىم دەيلىك. دېگەندىكىن رەسۇلۇللا، ياق، يېتەرلىك بولمىدى دەيلىك. تېخى سېنىڭ ئىمانىڭ يېتەرلىك بولمىدى دەيلىك. ھەزرىتى ئۆمەر قايتا تەپەككۇر قىلىپ، ئىستىغپار ئېيتىپ، ئۆزىنىڭ شۇ سەۋىيە ئىكەن، يا رەسۇل، ئەمدى مەن ھەر قانداق نەرسىگە بولغان مۇھەببەتتىن ئاللانىڭ پەيغەمبىرىگە بولغان مۇھەببىتىم ئالدىنقى ئورۇنغا ئۆتتى ھازىر دېگەن ۋاقىت، ئەمدى سېنىڭ ئىمانىڭ مۇكەممەللەشتى بۇ يەرگە ئەمدى. ئەمدى بىز مۇشۇ سورۇندا جەم بولغان قېرىنداشلار ھەممىمىز ھەم ئىنسانىي ئاجىزلىق تۈپەيلىدىن يا ئۇنداق يا مۇنداق سەۋەنلىكتە بولۇشى مۇمكىن ھەممىمىزدە. ھېچقانداق بىرسىمىز يېتەرسىزلىك، گۇناھ، مەسىيەت، خاتالىقتىن ئۆزىمىزنى ئاقلىيالمايمىز. مەيلى ئالىم بولايلى، مەيلى تالىبىل ئىلمى، قارى قۇرئان، مۇجاھىد، مۇخلىس، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، پەيغەمبەردىن باشقا ھېچقانداق بىر ئىنسان گۇناھتىن پاك بولالمايدۇ. ھەممىمىز ئوخشىمىغان شەكىلدە ئىنسانىي ئاجىزلىقىمىز، بىزنى گۇناھ، مەسىيەتلەر سادىر بولاقلىق، بۇ بىر رېئاللىق. ئەمما يەنە شۇنداق بىر رېئاللىق، بىز قېرىنداشلار، بىزگە ئاللا تەرەپتىن بېرىلىۋاتقان نېمەتنىڭ قەدرىنى بىلىشىمىز لازىم. بىز ئاشۇنداق ئىنسانىي ئاجىزلىقىمىز بولۇش بىلەن بىرگە، بىزگە ئاللا تەرەپتىن بېرىلىۋاتقان يارىم بىر نېمەت بار شۇ. ئۇ نېمەت ئۆزىمىزنىڭ ھالال ئەجرىمىز، ھالال مېھنىتىمىزنىڭ بەدىلىگە ياشاپ كېتىپ بېرىپ، ئاللاغا تائەت ئىبادەت قىلىش، شۇ تائەت ئىبادەتنىڭ ئەڭ كاتتىسى بولغان ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىشتىن ئىبارەت مۇشۇ غايىدە ياشاپ كېتىپ بارىمىز. مۇشۇ سورۇندا جەم بولغان قېرىنداشلار، بەلكىم سورۇنغا كېلەلمەي قالغان نۇرغۇن قېرىنداشلار بار. بۇ قېرىنداشلارنىڭ قەلبىدە بۇ روھ بار دەپ بىلىمىز بىز. بۇ بىر يانلىق. دېمەك، بىز ئۆزىمىزنىڭ ھالال ئەجرىمىزنىڭ بەدىلىگە ئىنسانىيەتكە، پۈتۈن دۇنيانىڭ گۈللىنىشىگە ھەسسە قوشاپ كېتىپ بېرىپ، شۇنىڭ بىلەن بىرگە ئىلاھىي كەلىمەتۇللاغا، مۇسۇلمانلارنىڭ زۇلۇم، خارزارلىقتىن قۇتۇلۇپ، ھەقىقىي بەختكە ئېرىشىدىغان بىر مۇھىتنىڭ بەرپا بولۇشى ئۈچۈن قولىمىزدىن كەلگەن خىزمەتنى قىلىپ، بەلكىم شۇ خىزمەتكە ھازىرلىق كېتىۋاتقان بولغان ئىكەنمىز. مانا بۇ ئىنسانلارنىڭ چىن ئاللا خالىغان بەندىسىگە بېرىدىغان بىر نېمەت. ھەر قانداق كىشىگە نېسىپ بولۇۋەرمەيدۇ. قاراپ باقايلى، قېرىنداشلار. نۇرغۇن ئىنسانلار ھالال، توغرا، دۇرۇس ياشاش ئەمەس، پەقەت بىر كىشىلىك ياشاشنىڭ كويىدا. قانداق يول بىلەن بولسا مەيلى، بىر كىشىلىك ياشىسىلا بولىدۇ. بۇنىڭ كويىدا، بۇنىڭدا ياشاۋاتقان نۇرغۇنلىغان ئىنسانلار بار. يەنە بۇنىڭدىن بىر دەرىجە ھەسسە ياخشى، مەسىلەن، ئۆزىنىڭ نامىزىنى ئوقۇپ، ئىبادىتىنى قىلىۋاتقان، ئەمما ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنىڭ زۇلۇمدىن قۇتۇلۇپ، ئادالىتى ئىلاھىينىڭ تەجەللى قىلىشىنى خىزمەت قىلىدىغان مۇنداق بىر روھقا تېخى كەپ بولالمىغان مىليونلىغان مۇسۇلمانلار بار-دە. ئۇ بىزنىڭ مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىز. ئەمما ئاشۇلارنى بولسا تېخى مۇكەممەللىشىپ، بارلىقىنى رىزاۋۇللاغا، ئىلاھىي كەلىمەتۇللاغا مەركەزلەشتۈرەلەيدىغان، شۇنىڭغا سەرپ قىلالايدىغان مۇئمىنلار بولسا ئىكەن، دەپ شۇلارنىڭ ئاش سەۋىيەگە يېتىشى ئۈچۈن بىز تىلەكداش، شۇنىڭغا ئەلۋەتتە تىرىشچانلىق قىلىمىز، دەۋەت قىلىشىمىز لازىم. بۇ سەۋىيەدىكى مىليونلىغان مۇسۇلمانلار بار. مېنىڭ تەسەۋۋۇرۇم، كۆزىتىشىمچە، ئۆزى پاك، ھالال ياشاپ كېتىپ بېرىپ، ئىلاھىي كەلىمەتۇللاغا پۈتۈن ئۆزىنىڭ مۇسۇلمان خەلقىنىڭكى ھەقىقىي بەختكە ئېرىشىشىنى باش قاتۇرۇپ، بۇنىڭغا ئويلاپ خىزمەت قىلىۋاتقان، ئۆزى بىر كىشىلىك ياشاپلا قانائەتلەنمەي، ھەم مۇشۇ خىزمەت ھەققىدە ئىزدىنىۋاتقان قېرىنداشلار بەك كۆپ نىسبەتنى ئىگىلىمەيدۇ شۇ. ئۇنداق بولغان ئىكەن، بىز ئەلۋەتتە، ئەلھەمدۇلىللا، مانا ئاللا بىر ھالال، پاك ياشاشقا مۇۋەپپەق قىپتۇ. مەلۇم بىر غايە بىلەن چوڭ بىر ئىشلارغا قەدەم باسالمىغان بولساممۇ، ئاينداق بىر چوڭ ئىشقا تەييار تۇرۇتقان بىر روھقا ئىگە قىلىپ مېنى ئاللا، مۇنداق بىر شەرەپلىك غايە بىلەن، شەرەپلىك غايىگە تەييارلىق بىلەن ياشايدىغان بىر يولغا سەپ قويۇپتۇ، ئەلھەمدۇلىللا، دەپ بىز ئاللا تەرەپتىن بىزگە بېرىلىۋاتقان ما نېمەتنى قەدىرلىشىمىز لازىم. بۇ ئېتىبار بىلەن مۇشۇ سورۇنغا جەم بولغان قېرىنداشلىرىمىزنى ھازىر ئاللا ياراتقان زېمىندا، يا يەر شارىدا ياشاۋاتقان ئەڭ ئىلغار مۇسۇلمانلار قاتارىدا دېيىشكە بولىدۇ. ئىلغار مۇسۇلمان بولۇشنىڭ شەرتى بۇ. پاك ياشاش، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىش. بىز قېرىنداشلار، ئەلۋەتتە، قولدىن كېلىشىچە، قولدىن كەلگەن خىزمەت قىلىپ مېڭىڭلىق. ئاڭقالغىنى ئۇ مەلۇم بىر مەرھەلىلىك باسقۇچتا خىزمەتلەر، شۇنىڭغا لايىق شەرت-شەرت پۈتۈلگەن ۋاقىتتا، ئاندىن كېيىن ئىمتىھان ئۆتۈۋاتقان مەسىلە. مەنچە شۇنداق بىر شارائىت پۈتۈلسە، سورۇن ھازىر بولغان قېرىنداشلار شۇنداق بىر تەييار دەپ ئويلايمەن مەن. ئەڭ ئەۋۋەل بىز ئۆزىمىز يۈرىكىمىزگە قولىمىز سەپ بېقىش. مەن شۇنداق بىر تەييارمۇ، تەييار ئەمەسمۇ؟ ئەمما سەن ئۆزەڭ تەييار بولساڭ، باشقا نېمە ئىش تەييار بولمىسۇنكى؟ مەن ئۆزەم تەييار، ئەلھەمدۇلىللا، بولغاندىكىن مېنىڭ ئاڭقالغان قېرىنداشلىرىم مەندىن بىر قەدەم ئالدىمدا تەييار بولۇشى مۇمكىن دېگەن مانداق ئىشەنچكە كېلىشىمىز لازىم. ئىسلامنىڭ تەلىپى بۇ. ئىسلامنىڭ روھى بۇ. ئەمما مەن ھەممە ئىشقا تەييار، مەن كاتتا، ئاڭقالغاننىڭ ھېچ بىر ئالاقىسى يوق، غەپلەتتۇ دېيىش، بۇ ئىبلىسنىڭ ئىشى ئەمدى بۇ. أنا خير منه. ئۇنىڭدىن مەن ياخشى دېگەن ئىبلىس دېگۈلۈك ئۇ. مەن ئالدىن مەن ياخشى ئىدىم، مەن ئالاھىدە ئىدىم، باشقا ھېچ نەرسە يوق دېيىشنىڭ ئۆزى بۇ پەيغەمبەرنىڭ ۋارىسىنىڭ ئەمەس، ئىبلىسنىڭ دەيدىغان ئىددىئاسى ئەمدى. شۇڭا بۇ ئېتىبار بىلەن شۇ سورۇن قېرىنداشلارنى بىزنىڭ مۇشۇ ھازىر ياشاۋاتقان يەر شارىدىكى مۇسۇلمانلار ئىچىدە ئەڭ ئالدىن قاتاردىكى، ئەڭ ئىلغار، ئەڭ ئاڭلىق، ياخشى مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن سانايمەن مەن كۆڭلۈمدە. ھېچ بولمىسا ھەممىمىزنى ئاللا شۇنىڭ قاتارىدىن قىلسا ئىكەن دېگەن ئۈمىدتە. بىز شۇنداق تۇرۇپ، ما ئايەتتىكى ما ئۆلچەمگە ئۆزىمىزنى سەپ باقايلى، قېرىنداشلار. ئاڭلىق، ئىلغار، ياخشى مۇسۇلمانلار دەپ باھا بېرىلگەن سىلى بىزلەر ئولتۇرغانلار. مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئەتراپتىكى قېرىنداشلار، مەسىلەن، مۇشۇ ئايەتتە ئاللا تائالا يُحِبُّهُمْ وَيُحِبُّونَهُ دەيلىك. مانا بۇ ھەقىقىي بەخت، نىجاتلىققا ئېرىشىدىغان، ئاللا ئالقىشلاپ ئۇنىڭغا ئىزباسارلىق كەلتۈرۈۋاتقان قەۋم، ئاللا ئۇلارنى ياخشى كۆرىدىغان، ئۇلارمۇ ئاللانى ئەڭ ياخشى كۆرىدىغان كىشىلەر دېگۈلۈك. بىز مۇشۇ مەسىلە ھەققىدە بىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمىز، ئەلبەتتە، ئاللانى رازى قىلىپ، بىزنى ئاللا ياخشى كۆرىدۇ دېگەن ئۈمىدتە تۇرساق بولىدۇ. بىز، مەن ئاللانى قانچىلىك ياخشى كۆرۈۋاتىمەن دېگەن مەسىلە ھەققىدە بىر قېتىم ئويلاپ كۆرۈش لازىم. بۇنى بىزنىڭ ئاللانى قانچىلىك ياخشى كۆرگەنلىكىمىزنى بىر ئۆزىمىز بىلىمىز، ئاللا بىلىدۇ. ئۈچىنچى بىر شەخس بىلمەيدۇ بۇنى. بۇ پەقەت بەندە بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدىكى مەخپىي سىر بۇ. مۇھەببەت قەلبنىڭ شۇ. قەلبنىڭ. قىسمەن تاشقىرى ئەمەللىكىگە قاراپ باھا بېرىپ بېقىشىمىز مۇمكىن. ئەمما بەزى ۋاقىت ئىش ئۇنىڭ ئەكسىدىن چىقىپ قالىدۇ. ھەر بىرسى مۇشۇ ئالدىنقى قاتاردىكى مۇسۇلمانلاردىن باشقا ئاللا مۇۋەپپەق قىپتۇ مېنى، ئەمما مېنىڭ ئاللاغا بولغان مۇھەببىتىم قانچىلىك؟ مادامىكى مېنىڭ ئاللاغا بولغان مۇھەببىتىم يېتەرلىك بولسا، ئاللاغا بولغان مۇھەببەت مېنى گۇناھ مەسىيەتكە قول تىقىشىمغا ئىمكان بەرمەسلىكى لازىم. ھەر قانداق ياخشى ئىشتىن يالتىيىپ قېلىشىمغا ئىمكان بەرمەسلىكى لازىم. بۇ مەندە قانچىلىك بار دەپ بۇنى بىر ئويلاپ بېقىشىمىز لازىم. ئىككىنچى بىر ئېچىنىشلىق مەسىلە، مانا بۇ ئاللا ئالاھىدە دۇنيانى ئاۋات قىلىشنى ئالقىشلاپ كەلتۈرىدىغان بۇ مۇئمىنلار، ئەزىللە ئەلەل مۇئمىنىن دېگۈلۈك. بۇلار ئاللاغا بولغان مۇھەببەتتىن قېلىپ قالسا، ئۆزىنىڭ مۇئمىن قېرىنداشلىرىغا نىسبەتەن ناھايىتى كەمتەر ئاددىي زات دەيدۇ. مۇئمىن قېرىندىشىڭ ساڭا تىرىكچىلىك يامانلىق قىلسا، سەن ئۇنىڭغا ئالىقاندەك يامانلىق قىلىش ئەمەس. كەچۈرىسەن دېگۈلۈك. مۇشۇ مەزمۇن پەيغەمبەر ھەدىسى بار. سېنىڭ قېرىندىشىڭ ساڭا زۇلۇم قىلىپ قالسا، سەن ئەپۇ قىلىسەن دېگۈلۈك. مۇئمىنلارنىڭ ئالدىدا كەمتەر، ئاددىي ساددىي، ناھايىتى غەرىبانە قىياپەتتە تۇرۇش. ئۆزۈڭنىڭ مۇئمىن قېرىنداشلىرىڭنىڭ ئالدىدا مەغرۇر، ھاكاۋۇر، كۆرەڭ، ئاتكاش ئەمەس. ئۇنىڭ تامامەن ئەكسىچە، ناھايىتى بىچارە، كەمتەر، ئاددىي ساددىي مۇنداق قىياپەتتە تۇرۇشۇڭ لازىم دېگۈلۈك. مۇشۇ سۈپەت بىزدە قانچىلىك ئەمەلىيلىشىۋاتىدۇ؟ بۇنى بىر ئويلاپ بېقىشىمىز لازىم. بىزنىڭ باشقا مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا قانچىلىك رەھمى شەپقەت قىلالىدۇق؟ قانچىلىك قەدىرلىيەلىدۇق؟ ئۇنىڭ قانچىلىك كۆڭلىنى ئۇتۇشقا تىرىشتۇق؟ ئەگەر يولسىزلىق قىلىپ قالغان بولسا، قانچىلىك ئەپۇ قىلالىدۇق، كۆتۈرەلىدۇق بۇنى؟ بۇ بىر مۇھىم مەسىلە. ئەزىللە ئەلەل مۇئمىنىن دەيدۇ. ئەزىللە ئەلەل مۇئمىنىن. ئەئىززە ئەلەل كاپىرىن. كاپىرنىڭ ئالدىدا غۇرۇرلۇق، ئىززەتلىك، شەرەپ بىلەن، قەتئىي ئىرادە بىلەن مانداق تۇرۇش لازىم دېگۈلۈك. سەندىكى غۇرۇر، ئۇ كۆرەڭلىكنى مۇئمىن قېرىندىشىڭغا ئەمەس، كاپىرنىڭ ئالدىدا جارى قىلغىن دەيدۇ. كاپىرنىڭ ئالدىدا. كاپىرنىڭ ئالدىدىكى قول باغلاپ تۇرىدىغان غەرىبانە بىچارە قىياپىتىڭنى مۇئمىن قېرىندىشىڭنىڭ ئالدىدا بۇنى قىل دېگۈلۈك. مانا بۇ ئەزىللە ئەلەل مۇئمىنىن، ئەئىززە ئەلەل كاپىرىن دېگەن مۇشۇ مەسىلىگە نىسبەتەن بىز مۇشۇ سورۇندا قېرىنداشلار، بىز ئەڭ ئىلغار قېرىنداش ھېسابلىنىپ تۇرۇپ، بىزمۇ مۇشۇ جەھەتتىكى مەلۇم يېتەرسىزلىكتىن خالىي ئەمەس، قېرىنداشلار. بىز ئۇنى بۇنداق بىرسى-بىرسىمىزنى پەپىلەپ ئۆتۈشىمىز مۇمكىن. ئاللانىڭ ئالدىدا ھېچ نەرسە مەخپىي قالمايدۇ شۇ. ئاللانى يوشۇرالمايمىز ھېچ نەرسىنى. ئۇنىڭدىن باشقا بىراز تەربىيەدىن ئۇزاقتا قېلىپ قالغان كىشىلەرگە قاراپ باقساقچۇ، ئۆزىنىڭ مۇئمىن مۇۋەھھىد قېرىنداشلىرىنىڭ ئالدىدا يولۋاس ئۇ. كاپىرنىڭ ئالدىغا كەلسە، قوزا، توشقان. بۇ مۇئمىندە تېپىلىشتىكى سۈپەت ئەمەسكى بۇ. بۇ سۈپەتلەرنىڭ يەنە بىرسى، يۇجاھىدۇنە فى سەبىلىللا. بۇلار ئاللانىڭ يولىدا جىھاد قىلىدۇ دەيدۇ. ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇئمىن مۇسۇلمانلارنى زۇلۇم، خارى-زارلىقتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن كۈرەش، ھەرىكەت قىلىش. بۇ جىھادنىڭ تۈرى ناھايىتى كۆپ. ئەمەلىي مەيدان شەكىللەنگەندە، رەسمىي قورال كۈچى بويىچە دۈشمەنگە تاقابىل تۇرۇش، بەھس، مۇنازىرە مەيدانىدا بەھس، مۇنازىرە بىلەن تاقابىل تۇرۇش، ئاينداق مۇئامىلىنىڭ بابىدا مۇئامىلە بىلەن تاقابىل تۇرۇش. بۇ ھەممىسى فى سەبىلىللاھنىڭ قاتارىغا كىرىدۇ. نېمىنى تەقەززا قىلسا شۇ مۇھىت، شۇ بويىچە ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، خىزمەت قىلىش لازىم بولىدۇ. ئەمدى فى سەبىلىللاھ پەقەت مەلۇم بىر نۇقتىغا قارىتىلىپ قىلىپ قىلىقلىق. ئەمما ئەمەلىيەتتە ئۇ دەرىجىدە ئەمەس. بىزنىڭ قېرىنداشلارنىڭ فى سەبىلىللاھ دېگەن، ئاشۇ ئالدىنقى سەپتە تۇرغانلار فى سەبىلىللاھ، شۇ يەرگە بارمىغانلارنىڭ ئىشقىلىپ فى سەبىلىللاھ ئەمەس دېگەن ئۇقۇم شەكىللىنىپ قىلىقلىق. مانا بۇ دىننى بىر تەرەپتىن چۈشەنگەنلىك. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر شەخس بىر غازىنى، مۇجاھىدنى جابدۇپ يولغا سەپ قويسا، بۇمۇ جىھاد قىلغان، بۇمۇ مۇجاھىد دەيلىك. بىر مۇئمىن جىھادقا چىقىپ كەتكەن قېرىندىشىنىڭ ئائىلە بالا-چاقىسىنىڭ ھالىدىن خەۋىرى بۇنىڭغا باشپاناھ بولسا، بۇمۇ مۇجاھىد دەيلىك. دېمەك، كىمنىڭ قولىدىن نېمە كەلسە، شۇ ھەسسە قوشۇپ ماڭسا، فى سەبىلىللاھ خىزمەت قىلغان بولدى دەيلىك. پەيغەمبىرىمىزنىڭ تەرىپىدىكى جىھاد بۇ. ئەمدى ئەڭ شەرەپلىك، ئەڭ كاتتىسى ئالدىنقى سەپكە بارالىشنىڭ ئۆزى. ئۇنىڭ تۆلەيدىغان بەدەل يۇقىرى بولغاندىكىن، ئاللا تەرەپتىن بېرىلىدىغان ئەجرى ھەم كاتتا بولىدۇ. ئۇ يەرگە بارالمىغان بولسىمۇ، ئۆزىنىڭ ئىقتىسادىي جەھەتتىن، باشقا قولدىن كەلگەن ھەر قايسى ساھەدە ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىشنى خىزمەت قىلىش، بۇ جىھاد فى سەبىلىللاھنىڭ تەركىبىگە كىرىدۇ بۇ. شۇنىڭ قاتارىدا. يەنە بىر مۇھىم مەسىلە، بىز ئەڭ دىققەت قىلىۋاتقان، جىق دۇچ كېلىۋاتقان مەسىلە، ۋەلا يەخافۇن لەۋمەتە لائىم دەيدۇ. ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن خىزمەتكە ئاتلىنىپ ماڭغاندىن كېيىن، يا شۇ جىھاد فى سەبىلىللاھقا ئاتلىنىپ ماڭغاندىن كېيىن، ھەر قانداق مالامەت، تەنقىد كەلسە، پەرۋا قىلمايدۇ بۇنىڭغا دەيدۇ. مانا بۇ ئاللا ياخشى كۆرۈۋاتقان قەۋمنىڭ سۈپىتى بۇ. ھەر قانداق تاپا مالامەتكە پەرۋا قىلمايدۇ. سىزگە ئەتراپىڭىزدىكى كىشىلەر تەرەپتىن يا دۈشمەن تەرەپتىن قانداق تاپا مالامەت، تەنقىد، ھۇجۇملار قىلىنسۇن، قانداق تەھدىتلەر سېلىنسۇن، بۇنىڭغا پەرۋا قىلماسلىق لازىم دەيدۇ. باشقىلارنىڭ تاپا-تەنە مالامىتىدىن قورقۇپ، ياخشى يولدىن يالتىپ قېلىش ياكى دۈشمەن تەرەپ باشقا تەرەپتىن سېلىنىۋاتقان تەھدىت باشقىدىن قورقۇپ، خىزمەتتىن توختاپ قېلىش، مانا بۇ خىل ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىدىغان قەۋمگە ياراشمايدۇ، بۇ قەۋمنىڭ سۈپىتى بۇ ئەمەس دەيدۇ. يەخافۇن لەۋمەتە لائىم. دەپ كېلىپ ئايەتنىڭ ئاخىرى دەيدۇ، زالىكە فەزلۇللاھ. مانا بۇ ئاللانىڭ بەندىلىرىگە بېرىدىغان ئارتۇقچە ئېھسانى. بۇ ئېھساننى ئاللا ئىنسانلارنىڭ ھەممىگە بىر بەرمەيدۇ دەيدۇ. خالىغان بەندىگە بېرىدۇ بۇنى. خالىغان بەندىگە. لېكىن ئاللانىڭ ئېھسانى كەڭرى، كۆپلەپ بېرىدۇ. لېكىن شۇ پەزىلەتكە كىمنىڭ لايىقىنى ئاللا ئەڭ ياخشى بىلىدۇ. ئەگەر سىز ئاشۇ شەرەپكە، شۇ پەزىلەتكە لايىق بولسىڭىز، ئاللا سىزگە بۇ شەرەپنى ئاتا قىلىدۇ دەيدۇ. ئەگەر سىز ئاشۇ شەرەپكە لايىق بولماي قاپ قالسىڭىز، يا مالامەت قىلغۇچىنىڭ مالامىتىدىن قورقىسىز، يا فى سەبىلىللاھدا بەدەل تۆلەشتىن، يا باشقىدىن قورقۇپ، بۇ شەرەپلىك ئىش نېسىپ بولماي قاپ قالىدۇ ۋاقىتتا دەيدۇ. ئەمدى ئايەتنىڭ مەزمۇنى بىز ئىككى تۈرلۈك مەسىلىنى تەكىتلىدى. بىرى، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ھەقىقىي بەختكە ئېرىشىدىغان مۇئمىن مۇسۇلمان بولۇش ئۈچۈن ئۆزىگە لايىق بىر ئالاھىدىلىكنى يېتىشتۈرۈشى لازىم. ئۆزىگە لايىق ئالاھىدىلىكنى. ئىككىنچىدىن، بۇنىڭ مەيدانى ئېنىق بولۇشى لازىم دەيدۇ. سەندە شۇ مەلۇم بىر ئالاھىدىلىك بولسۇن. مەسىلەن، يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، سېنىڭ مەيدانىڭ ئېنىق بولۇشى لازىم دەيدۇ. بىزدىن تەلەپ قىلىنغىنى بۇ. بۇ مەلۇم بىر ئالاھىدىلىككە ئىگە بولۇش. بۇ تەلەپ قىلىنىپ بولغاندىن كېيىن مۇئەييەن مەيداننى بېكىتىش. بىرىنچى تەلەپ بۇ. ئىككىنچىدىن، سىزدە ئۈچ تۈرلۈك ئەھۋال، سىز تېپىلماي تۇرۇپ نىجاتلىققا ئېرىشەلمەيسىز دەيدۇ. بىرىنچىدىن، سىز ئۆزىڭىزنىڭ مۇئمىن قېرىنداشلىرىڭىزغا نىسبەتەن ئەپۇچان، رەھمى-شەپقەتلىك، مېھرىبان. ئۆزىڭىزنى قانداق ئاسرىسىڭىز، شۇنى شۇنداق ئاسرايدىغان، ئۇلارغا شۇنداق كۆيۈنىدىغان. شۇ ئارقىلىق ئۇلار بىلەن تامامەن چەمبەرچاس باغلانغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈشىڭىز لازىم. بۇنىڭسىز نىجاتلىققا ئېرىشەلمەيسىز دەيدۇ. قېرىنداش، ئايەتنىڭ ھۆكمى بۇ. بىزنىڭ ھالىمىزچۇ؟ دېمەكچى بولغىنى، سىزنىڭ قېرىنداشلىرىڭىز ئىنسان بولغاچقا، يا ئۇنداق يا مۇنداق سەۋەبتىن سىزنىڭ تامامەن دېگەنيىڭىزدىن چىقىپ بولالمايدۇ. بەزەن سىزنى رەنجىتىپ قېلىشى مۇمكىن. رەنجىتىپ قالسا ئەپۇ قىلىسىز. يولسىزلىق قىلىپ قالسا يول قويىسىز. تەكرار سۆھبەتلىشىپ پىكىر ئالماشتۇرىسىز. مۇنداق قىلىپ تامامەن بىر گەۋدىگە ئايلىنىسىز دەيدۇ. ئىككىنچىدىن، سۇسلۇق، چېچىلاڭغۇلۇق، ۋەيرانە، پەرىشان، بۇنداق ھالەتتە سىزگە نىجاتلىق بەخت قول كەلمەيدۇ دەيدۇ. ئۈچىنچى مۇھىم مەسىلە، سىز شەرەپكە ئېرىشىش ئۈچۈن سىزگە ئاللا تەرەپتىن بەرگەن ئەڭ شەرەپلىك نەرسە، ئىككى نەرسە. بىرى، ئاللا تەرەپتىن سىزگە بېرىلگەن جان، ئىككىنچى، ئاللا تەرەپتىن سىزگە بېرىلگەن مال. مانا بۇ ئاللا يولىدا چىقىم قىلىنىشى لازىم دەيدۇ. دېمەك، دوستقا دوست بويىچە مۇئامىلە قىلالىغان، دۈشمەنگە دۈشمەن بويىچە مۇئامىلە قىلالىغان. بىزدىن تەلەپ قىلىنغان، بىزگە قىممەتلىك بىلىنىۋاتقان جېنىمىز، مال-مۈلكىمىز ئاللا رىزالىقى ئۈچۈن پىدا قىلىنغاندا، ئاندىن كېيىن ھەقىقىي دۇنيانى گۈللەندۈرىدىغان، ھەقىقىي غەلىبە نۇسرەتكە ئېرىشىدىغان قەۋم بولالايدىغانلىقىمىزنى ئاللا بۇ ئايەتتە ما شەكىلدە كۆرسىتىدۇ. ئەمدى مۇشۇنىڭغا قارىتا قېرىنداشلار، بىز ھەممىمىز ئەلبەتتە ئاڭلىق، بىلىملىك قېرىنداشلار. ئەمدى قۇرئاننىڭ ھۆكمى قايسى؟ بىزنىڭ ئەمەلىي ئەھۋالىمىز شۇ. بىز قولىمىزدىن كېلىشىچە مۇئمىن مۇسۇلمانلار بىرلىك، بارابەرلىك، ئىناق، ئىتتىپاقلىق، ھەقىقىي قېرىنداشلىق ئۇخۇۋەتنى تۇرغۇزۇش ئارقىلىق بىر گەۋدە بولاپ، مۇشۇ ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىشىمىز لازىممۇ؟ يا داۋاملىق ئىغۋا پەيدا قىلىش، پىتنە تارقىتىش، شۇ ئارقىلىق مۇسۇلمانلارنى چۇۋۇۋېتىش، تارقىتىۋېتىش ئارقىلىق داۋاملىق ۋەيرانچىلىق ياشاش لازىممۇ؟ بىرلىك، بارابەرلىكنىڭكى بىزگە ئېلىپ كېلىۋاتقان نەتىجىسى، شەرەپ قايسى؟ چېچىلاڭغۇلۇق ئارقىلىق بىز دۇچ كېلىۋاتقان ۋابال قايسى؟ نېمە ئىش قىلغان ۋاقىتتا بىز ھەقىقىي ئۇخۇۋەتنى تۇرغۇزۇپ، بىرلىك، بارابەرلىكنى تۇرغۇزالايمىز؟ بۇنى ناھايىتى ياخشى ئويلاپ ئېيتىشىمىز لازىم بولىدۇ. غايىمىز ناھايىتى كاتتا. چوڭ-چوڭ گەپنى دەپ كېتىپ بېرىپ، ئەمما كۈندىلىك ھاياتىمىزدا كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئەمەل قىلماي قېلىپ قالساق، بىز ئاللانىڭ مۇھەببىتى، ئاللا تەرەپتىن بېرىلىۋاتقان غەلىبە، نۇسرەت، ھەقىقىي نىجاتلىققا، بەختكە ئېرىشەلمەيمىز. مەسىلە بۇ. شۇڭا دېمەك، بىزدە ئەڭ كەم بولاۋاتقان نەرسە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى توغرا چۈشىنىپ، چۈشەنگىنىمىزنى كۈندىلىك ھاياتىمىزدا تەتبىقلاش. بۇ مۇھىم مەسىلە، قېرىنداشلار. شۇ ئايەتنىڭ مەزمۇنىنى خۇلاسىلىساق، پەقەت ئىككى نەرسە خۇلاسىلايمىز. بىرى، مۇھەببەت، نەپرەت ئېنىق بولۇشى لازىم. ئۆزۈڭنىڭ مۇئمىن قېرىنداشلىرىڭغا نىسبەتەن قولۇڭدىن كېلىشىچە بۇلارغا ياخشىلىق قىلىدىغان، كۆيۈنىدىغان، بۇلار بىلەن ھەقىقىي ئۇخۇۋەتنى تۇرغۇزىدىغان بىر روھ سەندە بولۇشى لازىم. ئومۇمىي مۇسۇلمان قېرىنداشلار ئەمەس، سەن ئۆزۈڭنىڭ بىللە خىزمەت قىلىۋاتقان سەپداشلىرىڭ، ئائىلە بالا-چاقاڭ، بۇنىڭ ئورنىدا بۇنداق بولۇپ بولالمايۋاتساڭ، ئاللانىڭ غەلىبە، نۇسرىتى، رەھمىتى نەدىن كەلمەكچى؟ مەسىلەن، مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنى، ئىزاھلاش مەزمۇنىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭ مۇئمىن قېرىندىشىڭ ساڭا يولسىزلىق قىلىپ قالسىمۇ، سەن ئەپۇ قىل دەپتۇ. ھەر بىرسى، مەن قانچىلىك ئەپۇ قىلدىم دەپ بېقىشىمىز لازىم. قانچىلىك ئەپۇ قىلدىم؟ سەن بۇنى قىلغاندىن كېيىن مەن بۇنى قىلىمەن. ئىسلامنىڭ روھى بۇ ئەمەس. مۇشۇ پىرىنسىپقا كەلمىگەچكە بىز ئۇخۇۋەت، دوستلۇق، قېرىنداشلىق ھالا مۇكەممەل ئورۇنلىشالماي كېرەكلىك. قېرىنداشلىق بارمۇ؟ بار. ئەمما مۇكەممەل، يېتەرلىك ئەمەستە. يېتەرلىك بولالماسلىقى بولغان سەۋەب نېمە؟ گەپ-سۆز، مۇئامىلە، ئىش-ھەرىكەتتە دىققەت قىلماسلىق. بىزنىڭ دۈشمەنگە قىلىدىغان مۇئامىلىنى دوستىمىزغا قىلىقلىق. دوستىمىزغا قىلىدىغان مۇئامىلىنى دۈشمەنگە قىلىقلىق. دېمەك، بىزنىڭ مۇھەببەت، نەپرىتىمىز، مانا بۇ تامامەن ئېنىق بولۇشى لازىم. دوستقا قانداق مۇئامىلە قىلىشنى، دۈشمەنگە قانداق مۇئامىلە قىلىشنى. كىملەرنىڭ بىزنىڭ دوستىمىز، كىم كىمنىڭ بىزنىڭ دۈشمىنىمىز ئىكەنلىكىنى بۇنى ناھايىتى ئېنىق ئاجرىتىپ بىلىش لازىم، قېرىنداشلار. بۇ ئەڭ مۇھىم مەسىلە. ئىككىنچىدىن، بىز ئاللانىڭ رىزالىقى، ئاللانىڭ دىنىنى ئالىش ئۈچۈن جېنىمىز، مېلىمىز، شۇنىڭغا ئوخشاش قىممەتكە ئىگە بولغان ۋاقتىمىزنى ھەر زامان ئاتاشقا تەييار تۇرۇشىمىز لازىم. تەلەپ قىلىنىشتىمۇ قېرىنداشلارنىڭ تاقىتىنى كەلتۈرەلمەيدىغان تەلەپ قىلماسلىق كېرەك. ئەرەبلەرنىڭ بىر ماقال تەمسىلى بار. «إذا أردت أن تطاع فاطلب ما يستطاع» دەيدۇ شۇ. «إذا أردت أن تطاع فاطلب ما يستطاع». سەن باشقىلارنىڭ ساڭا ئىتائەت قىلىشىنى تەلەپ قىلماقچى بولساڭ، باشقىلارنىڭ قولىدىن كېلىدىغان بىر ئىش تەلەپ قىل ئۇدىن. ئۇ باشقىلارنىڭ شارائىتىدا قولىدىن كېلىدىغان ئىش تەلەپ قىلساڭ، ساڭا ئىتائەت قىلىدۇ. باشقىلارنىڭ قولىدىن كەلمەيدىغان نەرسىنى تەلەپ قىلغىلى تۇرساڭ، سېنىڭ گېپىڭ ئۆتمەس بولۇپ قالىدۇ دېگەن بولدى تەمسىلنىڭ مەنىسى. يامان ھېكمەتلىك سۆز ئەمدى بۇ. ھەر بىر ئىش ئورۇنلاشتا تەلەپ قىلىنىشتا تاقەت مىقدارىدا ئۇيغۇن، مۇناسىپ بىر شەكىلدە تەلەپ قىلىنىش لازىم. تەلەپ قىلىنغان ئىشقا ھەممەيلەن قولىمىزدىن كېلىشىچە بەجا كەلتۈرۈشكە تىرىشىشىمىز لازىم بولىدۇ. شۇ ئەگەر بىز كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللاغا قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە ئۆزىمىزنىڭ كۈندىلىك ھاياتتا تەتبىقلاش تىرىشچانلىق قىلساق، ئەڭ قىسقا زاماندا ئۇ ھېلىقى بىزگە ھازىر مۇمكىن بولمايدىغان دەرىجىدە كۆرۈنۈۋاتقان شۇ نەتىجىنىڭ ھەممىسى تامامەن قول كېلىدۇ. نۇرغۇن ئىشلار بار، ئىنسانلىق تەپەككۇر بويىچە ئويلىغاندا مۇمكىن بولمايدىغاندەك. ئەمما ئاللانىڭ قۇدرىتىنىڭ ئالدىدا ھېچ نەرسە ئەمەس شۇ. بىز مانداق بىر ئىمان بولۇشى لازىم. ئۇ بىز خىيالپەرەسلىك قىلىشقا بولمايدۇ-دە. كاتتا غايىنى نىشان قىلىپ مېڭىشىمىز لازىم بولىدۇ. شۇ غايىگە يېتىش ئۈچۈن كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسى بويىچە، شۇ ئىلاھىي كۆرسەتمە بويىچە قۇدرەتنىڭ يېتىشىچە تىرىشچانلىق قىلىمىز. بىزدىن تەلەپ قىلىنغىنى بۇ. نەتىجە ئاللادىن. ئۇنىڭكى نەتىجىنى بىزگە شۇنداق بولالىساق، ئاللا بىز بىلەن بىللە. ئاللا بىز بىلەن بىللە بولغان ئىكەن. شۇنچىۋالا ئاسمان، زېمىن، پۈتۈن مەۋجۇداتنى ياراتقان زاتنىڭ ئالدىدا ئۇ ھېلىقى ئىنسانلار ھېچقانچە كۈچ ئەمەس شۇ. ئاللاغا ناھايىتى ئاسان. مەلۇم بىر سەۋەبلەر تۈپەيلىدىن بىز كۈتكەن غەلىبە نۇسرەتكە ئاللا ئەلبەتتە ئېرىشتۈرىدۇ. مۇھىم بولغان مەسىلە، بىز ئاللانىڭ كۆرسەتمىسىگە تامامەن كېلىشىمىز لازىم. كېلىشتە ئېغىزىمىز جىسمى بىلەن ئەمەس، قەلبىمىز، نىيىتىمىز، قىلغان ئەمىلىمىز بىلەن كېلىشىمىز لازىم بولىدۇ. ئاللا سىلىنىڭ ئاغزىڭلار دەۋاتقان سۆزۈڭلار تاشقى تۇرۇشۇڭلارغا، قەددى قامىتىڭلارغا قارىمايدۇ سىلىنىڭ. ئاللا سىلىنىڭ نىيىتىڭلارغا، قىلىۋاتقان ئەمەللىرىڭلارغا قارايدۇ دېگۈلۈك. بىزنىڭ ئىرادىمىز، نىيىتىمىز، قىلىۋاتقان ياخشى ئەمەللىرىمىز ئارقىلىق كىتابۇللا، سۈننەت رەسۇلدا كۆرسىتىلگەن شۇ پىرىنسىپكە ئۇيغۇن كېلەلىسەك، ئىنشائاللا، ئاللانىڭ رەھمىتى، غەلىبە نۇسرەت بىز بىلەن بىللە. غەلىبىگە ئېرىشەلەيمىز. ئەمما ئۇنىڭ ئەكسىچە بولۇپ قاپ قالسا، ئاللا ئىسلاھ قىلسۇن، ئىشىمىز تەسىر بولىدۇ ۋاقىتتا. بىزنىڭ قېرىنداشلارغا بۈگۈنكى ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن يەتكۈزمەكچى بولغان ئايەتنىڭ مەزمۇنى بۇ قەدەر. بىزنىڭ بۇ چەكلىك سەۋىيىمىز، ئاز ئىلمىمىزغا ئاساسەن، بۇ ئايەتنى بۇ قەدەر مۇھاكىمە قىلالىدۇق. ئاڭ قالغان تەپسىلىي ئايەتنىڭ مەزمۇنىنى باشقا كاتتا ئالىملارنىڭ تەپسىرلىرى، باشقا كىتابلاردىن كۆرۈۋالساق بولىدۇ. ھەممەيلەنگە ئاللا ئىلمى ناپى ئاتا قىلسۇن. بىلمىگەننى بىلىشكە، بىلگەنگە ئەمەل قىلىشقا، شۇ ئارىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمغا رەھمەت. ناھايىتى قىممەتلىك سۆزلەرنى قىلىپ بەردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنىڭ ئەمەل قىلىشىغا نەسىپ قىلسۇن. قېرىنداشلار، يىغىننى باشلاشتىن بۇرۇن ناھايىتى بىر مۇھىم بىر ۋاقىتتا يىغىلىۋاتىمىز دېگەن گەپنى قىلغانتىم. ئالدىمىزدا نۇرغۇنلىغان پائالىيەتلەر بار. 6-ئاينىڭ يىغىنى بۇ. يازلىق پائالىيەتلىرىمىز ئارقا-ئارقىدىن كېلىۋاتىدۇ. بۇ پائالىيەتلەرنىڭكى بىرىنچىسى يەكشەنبە كۈنى سائەت 10دا سافاكۆي، كۈچۈكچەكمەجە سافاكۆي شۆبىسىنىڭ ئوقۇغۇچىلىرىنىڭ ھەدىيە مۇراسىمى ئۆتكۈزۈلىدۇ. كۈچۈكچەكمىجە كۈلتۈر سارايى دېگەن يەردە. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى ئېلىپ، ھەممىمىز بىرلىكتە شۇ بالىلار بىلەن ئۆتكۈزۈشىمىزنى ئۈمىد قىلىمىز. قەپ قالماي. ئىككىنچىدىن، شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى 5 يىلنىڭ مابەينىدە، بۇ بەشىنچىسى بولىدۇ، بەشىنچى يىل بولىدۇ. 5 يىلنىڭ مابەينىدە دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى نامى ئاستىدا خەلقئارالىق بىر يىغىن ۋە كامپ پائالىيەتلىرى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ يىلقى پائالىيەت مۇشۇ ئاينىڭ، 6-ئاينىڭ 23-سىلا ئىستانبۇلدا ئېچىلىشى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن كامپ قىلىدىغان ماكانغا شۇ كۈنىسى قاراپ يولغا چىقىمىز ۋە 28-سىلا قايتىپ كېلىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ يىغىن ئۈچۈنمۇ بەزى بىر مۇزاكىرىلەرنى ئېلىپ بارماقچى. ئىنشائاللا، قېرىنداشلىرىمىز، بۇ مۇزاكىرىلەرگە قېتىلىدىغان قېرىنداشلىرىمىزنىڭ ئىسىملىرىنى ئوقۇماقچى نامازدىن كېيىن، ئىنشائاللا. مۇزاكىرىلىرىمىزنى ئېلىپ بارىمىز. شۇ يىغىنلارغىمۇ بىز ھازىردىن تارتىپ تەييارلىق قىلىشىمىز كېرەك. يىلدا بىر قىلىدىغان پائالىيەتلەرگە شۇ كۈندە ئىشىمىز چىقىپ قالماسلىقى لازىم. ھازىر ئابدۇقادىر ئاكام بولسۇن، مەيلى مەخسۇم ھاجىم بولسۇن، ئۆزىمىزدىكى ۋىجدانىمىزنى، ئۆزىمىزدىكى ئىمانىمىزنى تەكرار تاسقاپ ئۆتۈشىمىز لازىم ئىكەنلىكى توغرىسىدا سۆزلەپ ئۆتتى. ئۇنىڭ ئۈچۈن بۇ پائالىيەتلەرگە قىزغىنلىقىمىزنى تېخىمۇ بەك كۆپەيتىشىمىز كېرەك. يەنە ئۇنىڭدىن كېيىن 5 تەممۇز، 7-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچىدە خىتاينىڭ بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ قىرغانلىقىنىڭ يىلى كېلىدۇ ۋاقتى. ئۇنىڭ ئۈچۈن ئايرىم پائالىيەتلەر ئېلىپ بارىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈنمۇ تەييارلىقلىرىمىزنى قىلىشىمىز كېرەك. يىغىنىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ناماز ۋاقتى بولۇپ قالدى. نامازنى ئوقۇپ بولاپ، ئىنشائاللا، ئۇنىڭدىن كېيىن تامىقىمىز بار. تامىقىمىزنى يەيمىز، ئىنشائاللا، قىسقا، ناھايىتى تېز ھالەتتە. ئۇنىڭدىن كېيىن بىر يېرىم سائەتلىك بىر مۇزاكىرە ئېلىپ بېرىلىدىغان پائالىيىتىمىز بار. ئۇنىڭغا ھەممىمىز قېتىلمىساقمۇ بولىدۇ. مۇشۇ ئىسىملىرى ئوقۇلغان قېرىنداشلىرىمىز قېلىپ قالغانلار راۋان بولسا بولىدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سبحانك اللهم وبحمدك، نستغفرك ونتوكل عليك. ھەممىڭلارغا رەھمەت، ئاللا رازى بولسۇن. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر على هداية.